خدار قسم امرا حضرت سیدنا شیخ عبدالقادر جیلانی حضرت خواجہ غریب نواز شاہ جلال و شاہ قرآن شاہ علی بغدادی کے جو تو ہی موما مارو جو تو دین شریر نشاز آتھے خدار قسم انہ در کے امرا چھاڑتے پارینا چھاڑتے پارینا انہ در کے چھاڑتے پارینا کارون داری انہ در چہرہ انہ در بدولو تھی ٹھیکی نا ماتھا رو پر پاگڑی انہ در بدولو تھی شدو تائینا کالما پڑی چھی انہ در بدولو تھی کیوں بول چکی حضرت شاہ جلال مازارے لاتھی مار بھو پائر مدے پوچھن دھوڑے جا بھو اولیڈی پوچھن دھوڑے گی چھے اللہ تعالیٰ حدیث سے قدسی درشاد کرے چھے من آدالی ولی فقط آدنتو بالحر جے بیکتی ہمار اولیر ساتے دشمنی کر بے امیتار ساتے جد دھیر گھوچنا کر چھے جتو گلو دجال را بوشے اچھے جتو گلو یہودی نصرانی را بوشے اچھے جدی نے دیر پتل ہو بے وائٹ ہاؤس شو تیل عبیب شو اسلام جھنڈا اتلن ہو بے شکھانے کیے اوئی راست ودھان پر جنتا اسلام گرہن کرتے بد دو بے